يقول يا أخيك هياها وقلبي ما يطيق، يا أخيك هياها وقلبي ما يطيق، أنا ابتلشت بوقتي وكذابته، واللي موقفني على نص الطريق، سؤالي اللي ما لقيته إجابته، الطعنة هل جات من كف الرفيق الغالي اللي له علوم ثابتة. السلام. أكذب الطعنة ودم اللي يريق، ولا أصدق عذره وسبابته. يا صدر يلي من حريق إلي حريق، حتى جروحك من ربوعك نابته، ما عاد فيها لا خوي ولا صديق، حطاب جرح الوقت مثني غابته، يا قل خلا نرخى عند المضيق، ويا كثرهم عند الطرب لعابته، بخوة يشبه لها العود العتيق، على السنين تزيد طيب وثابتة، وبخوة كانها مثل خاطي زريق، فكت مع أول شوط عقب هابته. الله. بخوة يشبه لها العود العتيق، أكيد، على السنين تزيد طيب وثابتة، وبخوة كانها مثل خاطي زريق، فكت مع أول شوط عقبها هابته. دام الأخوة والخوي أخ وشقيق، طلقت رفقات الرداء وزلابته، أخي هو اللي وجهه بشوفي طليق، مصيبتي كانها هي اللي صابته، أخي هو اللي معي حزت كل ضيق، لو كانت أمي ما هي اللي جابته، صكات بقعة خلت النايم يفيق، والطيب ما نجهل فعل شبابته، كم روس لابه فعلها ما هو يليق، وكم من رجل فعله ينوم سلابته. الله. الشعر ولا بلاش؟ ايوه الشعر ولا بلاش. اكيد.